بانگەشەی پارتی لە دهۆک، پرۆگرام، پلانی پارتی لە سنووری بادینان و کاندیدەکانی پارتی لەو سنوورە، گفتوگۆکەم لەگەڵ بەڕێز بناس دۆسکی، کاندیدی پارتی لە پارێزگای دهۆک. بەڕێز بناس، سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. ئێوە بۆ خۆتان کاندید کردووە، بەرنامە و پلانی ئێوە چییە؟ ئێوەتان بچنە پەرلەمانی عێراق چی بکەن؟ ڕێز و سڵاف بۆ تە و هەمی بینەرێن کوردستان 24. بشانازی و پارتی دیموکراتی کوردستان ئەڤ جارە ئەس کاندید کریمە سەر لیستا 275، ژمارا من هەشتە. لیستا مە دهوکێ بازنێ دهوکێ هەمی کەس تێدانە، هەمی کەسên شارەزا چەندین اختیباراتا دابورین حتا هاتینە ژێگرتن کەسên خودان شیانن. ئەز باوەر دکەم پارتی دیراسەکا باش بۆ تێگەهشتنا جڤاکێ دهوکێ، تێگەهشتنا بنگەهێ دهوکێ یê ڕەوشەنبیری یê عەشایری هەمî li berçav wergirtîne. Em hemiyê hatîne اختیار kirin ser gelek rênma û gelek binemayên can û îşallah dê xizmeta lîsta xwe keyin û dibîne egerê hindê ku serê xwe li beramber serkirdayetiya xwe li cenabê serokî bilind keyin. Meztirîn denga dê bo lîsta xwe ya 275 kom keyin û dibîne lîsta êkem wekî hercar li bazinê dihokê. بەڵێ، ئەگەر سەیرێکی هەڵبژاردنەکانی ڕابردووی پەرلەمانی عێراق بکەین، پارتی لە هەڵبژاردن بۆ هەڵبژاردن کورسیەکانی زیادی کردو. هۆکار چیە کورسی پارتی زیاد دەکات؟ ئەس حەز کەم بەس دەرفەتێکی بدەیە من ئەز بناوێ خو سوپاسیا ئەف شەڤە من دەست بانگەشا خو کرد. ئەس پرێکا هەوە سوپاسیا وان هزارەها کەسا ئەڤرو کەل دەفمە حاضر بووین بکەم و دیسا پرێکا هەوە داخوازش وا بکەم کو ڕۆژە 11/11 هەمی پشتە سەر سندوقێ دەنگدانێ دەنگی خۆ بدەنە لیستا 275 و هەکە مش هەژی دەنگی خۆ بینن دەنگی خۆ بدەنە بناس دۆسکی دێ مەمنونی وا بم. پارتی دیموکراتی کوردستان پارتەکە مێژوویە، پارتەکە خودان سەروەریە، پارتەکە سەرۆکێکی هەیە دەفمە هێمایە، دەفمە ڕێبازاوی ئەوە ئەم سەرچین، یعنی بڕاستی جێ هەندێک و خەلک متمانای پێ بکەتنش. بەر هەندێکی ئەس بیژم سەبەبی ڕئیسی ئەڤە بوویە کو خەلک هەمی گاوا دەنگی خود دایە پارتی. بۆ زانینا جەنابێتە پارتی دیموکراتی کوردستان سەر مستەوای عێراقی هەمیە پارتا ئێکەمە بۆ عەدەدی مەقاعدە. یعنی احتمالە کوتلێ دی هەبن دەنگا پترش پارتی بینن، یعنی هەکە پیچە کوتلە ببنە ئێک، سێ چار کوتلە ببنە ئێک دەنگا پتر بینن، مقعد عفو پتر هەبن، بەس وەک مقعد حزب وەک حزب پارتا ئێکەمە. هەر بۆ زانینا تەژی طبعا ئەڤە ئەرقامێ دقیقن. پارتی سەرمستەوای عێراقی پشیایە پتر ملیۆن دەنگا بدەست بینیتن و دلیل ژی انتخابات ساڵا 2024 یە پەرلەمانی کوردستانێ پارتیش 850,000 دەنگا پتری نابوون الکوردستانێ. هەروەسا المەجالست محافظە الميسل نزیکی 200,000 اینا بوون، گەل کەرکی که نزیکی تقریبا احتمال 300,000 هەر دو بازنێ دیژی اینا بن. ئەگەر تو جەمعەکەی هەمیە پارتیش ملیۆن دەنگات بوریتن. بو زانینا تلویریش غدر الپارتی تێتەکردن سعرا مقعدی دیف قانون انتخابات ئەوانو که هەی سعرا مقعدی احتمال دەفمە 40,000 دەنگە، بس الجنوبي و دي عراق عربي احتمال مقعد بين 6000 دنگات چن. اف غدره همیال ما تيتا السر اساسي قانون انتخابات یا نه عدالت، بس چونکو ما باوری بخو هیا وک پارتی و ما بدویتن ام بینه براوان سرسخت ملت خو ما سروان همیارا نه ما یگوتی دی مشارکت انتخابات داگین و بری چند روزه که ما جناب سروکی دید گلک نصیحت المکرن گوتی دویتن هین سرخوبن پیمنانه حمله خو پریوه بن هگر هاتو تجاوز البرانبری و هاتا کرن نابیتن ردی بکن چونکو هین پارتینه مێژووە هەوە بووە شاهدە. بەڵێ کەوا بێت دەتوانین بڵێین لە هەڵبژاردنی پەرلەمانی عێراقیشدا لە هەڵبژاردنەکان لە دوای ڕوخانی ڕژێمی عێراقەوە تا ئێستا دەنگەکانی پارتی زیادی کردووە؟ بەلێ ئەکید، یعنی ئیشەڵا ئەف جارە ژی مە وەک بازنێ دهوکێ. Îşala neh meq'edit pisoger in û em yê ser yê dehê jî şol dikin. Mecmû'ê meq'eda li Duhokê 11 ne bo perlemanê Iraqê. Ehzabên muarade şansê wa îşala ji du meq'eda naborîtin. Piştevaniya layingerên xwe, piştevaniya wan kesên baweriyê didene me. Em daxwazê ji hewe dikin gelî layingera, gelî piştevana, gelî ew kesên hewe Partî îman hey. Roja 11 11 hemî herne ser sindoqê deng danê lingî xwe bidene lîsta 275 lîsta cenabê serokî. بەڵێ. کاندیدەکانی پارتی زۆربەی کات قسەتان دروشمتان بۆ لایەنگرانی پارتیە بۆ پارتیەکانە ئەی چی ئەڵێن بە غەیرە پارتیەکان قسەتان چیە بۆ ئەوانەی کە پارتی نین بۆچی دەنگ بدەن بڕوای خۆیان بگۆڕن دەنگ بە لایەنێک نەدەن دەنگ بە پارتی بدەن ئەم جارە. نا ریسالە me bi wan kesa evêt cenabê te îşaret daye evêt layingerêt partî nebin em bêjînê sehkene ev tiştên van sê heyva da çêbûyî ev zixotatê li Bexda hatîne kirin ser ser me ser hikûmeta Herêma Kurdistanê wez'ê xelkê gelek nexweş kirî ratib nedayn Çi muberrirêt qanûnî nebûyne, hemî bihane bûn, hemî dixotatêt siyasî bûn. Her careka dijî, mesela mîsaleka besît dê bo te bêjim, ev ev nefta eva du sala hatiye rawestandin, her mufawedat û her mufawedat û di mahîkê tewqî li ser wan şirota hate kirin, evêt roja ewilî hikûmeta Herêma Kurdistanê dakokî lê kirî. Mucered kuştina wextî bû, mucered bû hindê bû, wana ew tesewir dikir ke dê partî Heker xelkê partî, endamên partî, layingerên partî, heker zext lê hate kirin û ratib newergirtin dê dê red fi'leka selbî ji defa çêbît. Bes me'elesef wasa nederkeft û hemî xewnêt wa bi fîro çûn. Dayenên daxilî Herêma Kurdistanê de jî hemî gava pêkol kirîne bibine dardestên hikmeta Iraqê. Her muhawle kirîne ke em sehkeyne mêjoyê jî naftê naftê tivê tolê bikene he dahatê nav xwe tivê tolê bikene he hemî eve çend e me hemî jî teslîm kirî her yê ratiba nav rêken. Mucerred dixotatin ez daxwazê ji wana jî dikem ez bêjimê bi zamîrane tefkîra xwe biken û sehkenê ka kê çi kiriye û ka dê paşa roja eyalê hewe kî dirist bi rêve bet kî dê bîte berevanê ji hewe. بەڵێ بەڕێز بناس ئەبینین بانگەشە تا ئەم ساتە زۆر ئارامە من باسی بین یەکێتی و پارتیەکەم باسی لایەنەکانی تر ناکەم چونکە یەکێتی و پارتی پارتی سەرەکین لە هەرێمی کوردستانە بمانەوێت یان نەمانەوێت بانگەشەیەکی زۆر ئارام بەڕێوەچێت جیاواز لە بانگەشەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە بانگەشەیەکی زۆر زۆر توند لە نێوانیاندا هەبوو. تا چەند پێویستە و تا چەند باشە کە ئێستا بانگەشە بەم شێوەیە تا ئێستا بە ئارامی هاتووە هەروا بەردەوام بێت کورد لە ناوخۆی خۆیان پەنا نەباتە بەر یەکتر شکاندن بۆ پەرلەمانی عێراق و ئەمە تا چەنە بێتە بناغەیەکی بەهێز بۆ دواتر ئەوەی کە یەکێتی و پارتی بە تایبەت لە بەغدا یەکگرتوو بن و بانگەشە شارستانیە بەردەوام بێت. Daxwaz daxwaza min wek kandîdekê Partî Demokratî Kurdistan ji hemî layenên Kurd heye em li Bexda êkgirtî bîn, em li Bexda pêk vebîn bila em daxilî mala xwe da me xîlafat hebin. Ev e wek şexs ez daxwazek wek Kurdek vê daxwazê ji hemî hemî hêzên Kurdistanî dikem li Bexda. Bîra cenabê te jî bînim li întîxabatên borî yê Perlemanê Kurdistanê de jî cenabê Serokê Hikmetê axifneka geleka hebû bîra hewe bînimê digotî hindê pêlin ku em şên gelek birîn nexarê ew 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 gelek tekîd dil dikiriş bû ew name digehande layenên dî. Ev care jî em daxwazê dikeyn Berî çend roja dîsa dibêjim heta em gel cenabê serokê rîniştîn gele tekîd hindê kir ku pêmnane bi rêve biçît. Heta geşte yanî cenabê wî nesîheta wî ew bû heker hat û tecawiz jî beramber hate we beramberî we hate kirin li ser xwe bin. Çunku hedefa me dê li Bexda êk bîtin em dê êk girtî bîn û îşela partî pisengekî meztir dîşte Bexda. Dîsan cenabê serokî wezîran me xizmeta wî bûn berî çend rojan me hemî wek lista Kurd lista partî li întixabatê Iraqê gele tekîd li hindê kir. Gotî partî divêtin rolê xwe li Bexda meztir bibînîtin, partî divêtin hêşta quwettir biçîte Bexda. Çunku me dît heke partî li wê rê nebîtin wezê xelkê çi ye. بەڵێ. ئەمە بۆ چیە گەڕێتەوە لە ناو پارتی دیموکراتی کوردستانە کە لە ڕیزی کاندیدەکانیا گرنگی بە ڕێژەی ئافرەتانەدا گرنگی بە پێکهاتەکانیش دەدات؟ قانون انتخاباتا یعنی یا فرض کری طبعا ئافرەت کۆتایە یعنی مع احتراماتی بۆ وێ و بۆ ڕۆلێ ئافرەتێ و ئەم هەمی خودان دەیکین و خیشکین و عەفو یعنی ئەم هەمی خودان عەیالین و دەیکین و ئەوین کۆتا هەیە یعنی هەندێک ضوابط تەین سەر ئافرە سەر پارتی فەرز کریە و هەندێک ئەرقامت محدد بن زەڵام و ژنک مەسەلەن ئەز بتە بێژم بازنا دهوکێ 22 مرشح مەل پارتی هەنە 16 ژێ زەڵامن شەش ژنکن شوان شوان 22 11 دێ دەرکەون یعنی هەشت شوانا دێ زەڵام بن سێ دێ ژنک بن دیف قانون انتخاب عراقێ. بەڵێ. ئەی گرنگیدان بە پێکهاتەکان بۆ چیە گەڕێتەوە لای پارتی؟ ئەمە مانای ئەوەیە کە پارتی دەیەوێت پێکهاتەکان، پێکهاتەی ئاینی و نەتەوەیی هەموو کاتێک بەشدار بن لە نێو ئەندامانی پارتیا لە شوێنی بڕیاردانە. ناوی پارتی دیموکراتی کوردستانە. کوردستان لەوحەکە، فسەیفەسائەکە هەمی تشتا بخۆ ڤەدگریتن. پارتی دیموکراتی کوردستانە. پارتی مە کریستیان تێدایە، پارتی ئێزیدی تێدایە، پارتی بسڵمان تێدایە. دیسان ئەم ئەز بوتە میسالێکی بێژم اجتماع جەنابێ سەرۆکی ئێکیش برای مەین فەیلی یە حازر بوو. گوتی ئەس مرشحم سەر لیستا پارتی بوو کۆتا فەیلیە البەغدا. ئینا جەنابی سەرۆکی گوتی هەکەر ئەس بشم دەنگی خو بدەمەتە ئەس خۆ دێ دەنگی خو دەمەتە. ئەف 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 پارتیە شیای مە هەمیال مە احتواء کەتن و مە هەمیال دۆر خۆ کۆم کەتن بو مە هەمیا سەربلندیە. ملۆڤێت مە هەمیت ڕازینە، خەلکێ مە هەمیە ڕازیە. بەڵێ بەڕێز بناس دۆسکی کاندیدی پارتی دیموکراتی کوردستان بۆ پەڕڵامانی عێراق لە پارێزگای دهۆک سپاس بۆ ئێوە.